بکر دی ہوئے تے بیوی مصطفیٰ دی ہوئے اللہ اکبر کبیران اے اللہ تبارک و تعالی نے ابو بکر دی خواہش کو پورا کر دیتا اللہ اکبر کبیران آپ رسول اللہ نوجوان بیٹی عائشہ ابو بکر دی بیوی مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم تیسرے نمبر تے میرے پاک پیغمبر علیہ السلام دستیابی فرمان لگا سونے انظر الى مالی آقا سونے مال ابو بکر داوے خرچ محمد دے ہوئے آقا سونے مال میرا ہوئے خرچ توالے دے ہوئے اللہ اکبر کبیر اللہ سلطان نے ایک ہی خواہش میں پورا کر دیتا جن کے تبوک دے موقع تھے اللہ سلطان نے پاک پیغمبر دستیابی یار کار رفیق سفر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اینا کو چندہ پیش کیتا اینا کو چندہ مال دیتا آقا فرماتے ہیں یار ابو بکر کی لے گئے کی چڑھ گئے سونے کرتا سارا سامان لے آیا اللہ سونے اللہ سلجرات پیغمبر جی سارا سامان لے کے آ گیا آقا سونے پیچھے کر دندر اللہ اس رسول دی محبت چڑھ کے آیا پیغمبر دے سیابہ آخری صلاة والسلام دے اشارے تے مال بھی پیش کر دینے پہ جاننا بھی پیش کر دینے پہ اپنے بیوی بچے بھی قربان کر دیتے کہ آخری پیغام تے آخری میسج تے میرے بات ختم اور نہ دیتی یا نے جانا نہ نے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتی یا نے جانا نہ نے مال دیتے نے